لنگانی بزاں معذورانی راجی روچ ءِ درگت ءَ آشا ءِ نیمگ ءَ چہ آہاں حق نہ رسگ ءِ سرا پریس کلب سانگڑ ءَ پریس کانفرنس کنان ءَ صدر آشا ممتاز منگی، معشوق علی چنا، ہادی بخش مری ءُ دگراں گوشتگ کہ 18می ترمیم ءَ رند واک ءُ اختیار صوبہاں دیگ بوتگ انت ءُ اشانی تہا اسپیشل ایجوکیشن ءِ وزارت ہم صوبہاں دیگ بوتگ، بلے آہاں ہچ وڑیں سرپدی نیست کہ آہاں کار چہ پیم کنگی۔ اسپیشل ایجوکیشن ءِ وزارت 10 سال ءِ ہاترا یک پالیسی یے جوڑ کنگ ءَ انت کہ آہاں اے لنگ بزاں معذوریں مردماں گوں رابطہ کنگ دوست نہ بوتگ کہ آہانی بابت ءَ پالیسی جوڑ کنگ بوگ ءَ انت۔ آہاں گوشتگ کہ معذور ءُ آہانی چک نہ تعلیم دیگ بوگ ءَ انت ءُ نیکہ دگہ آسراتی سر کنگ بوگ ءَ انت۔ لنگانی نام ءِ سرا اتکگیں فنڈاں افسر وروچر کنگ ءَ انت۔ آیاں گوشتگ کہ ہور ءُ ہارانی نیاما ما جیڑہانی آماچ بوتگیں، بلے مئے مدد ءُ کمک کسا نہ کتگ۔ آیاں سرکار ءَ چہ لوٹ کتگ کہ سانگڑ ءَ معذورانی حقانی ہاترا کار کنوکیں گل آشا کارگس ءِ ہاترا فنڈ دیگ بہ بیت ءُ سانگڑ ءِ لنگ ءُ معذور اسپیشل پیکج دیگ بہ بنت۔ آیاں گوشتگ کہ معذوراں کسانیں کسانیں روزگار ءِ ہواری ءَ سائیکل ہم دیگ بہ بیت تانکہ آ وتی زند ءِ روچاں تیلانک دات بہ کناں۔